پهريان مون توسان گهر آباد ڪرڻ جي ڪوشش ڪئي ته منهنجي سڳي ڀاء مون سان ڌوڪو ڪيو ۽ منهنجي زندگي برباد ڪري ڇڏي ۽ ٻيهر گهر آباد ڪرڻ جي ڪوشش ڪئي ته تو منهنجو گهر برباد ڪري ڇڏيو. مون کي پنهنجي ڀاء کان وڌيڪ تو تي ڀروسو هو. مير مون کي تو مان اها اميد نه هئي. مومل مون توکي ڪو به ڌوڪو ناهي ڏنو. مان ته بس پنهنجي ڀيڻ جي قاتلن کي سزا ڏيارڻ جي ڪوشش ۾ آهيان. مير موسيٰ تنهنجي ڀيڻ جو قاتل ڪڏهن به نٿو ٿي سگهي. موسيٰ جي مٿان اهو ڀروسو مون به ڪيو هو مومل. پوء به هن مون سان ڌوڪو ڪيو. هڪ طرف مون سان گڏجي منهنجي ڀيڻ کي ڳوليندو رهيو ۽ ٻي طرف منهنجي ڀيڻ کي قيد ۾ رکي ان جي مٿان ظلم ڪندو رهيو. هاڻي تون ئي ٻڌاء ته اهڙو ماڻهو ڇا توسان وفا ڪري ها؟ تون ڇا سڄي زندگي ان سان خوش رهين ها؟ خوش ته مان هينئر به ناهيان. هينئر به منهنجي زندگي برباد آهي. مومل تنهنجي لاء مان پنهنجي ڀيڻ جي قاتلن کي معاف نٿو ڪري سگهان. ها باقي تنهنجي لاء مان دعا ڪري سگهان. مير مون کي تنهنجي دعائن جي ضرورت ناهي. مان جيتري توسان محبت ڪندي هيس ان کان وڌيڪ توسان هاڻي نفرت ڪندي آهيان. تون ڇا مون مان؟ جيڪڏهن سڄي دنيا به مون کان نفرت ڪري ته به مان پنهنجي ڀيڻ جي قاتلن کي ڪونه ڇڏيندس. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.